سجھ صدا ݙیندے، ہے کوئی جیندا شام دا شام توں پہلے پہلے اہر تھی ونڄے۔ تھم ونڄے رات جیندی ریاضت دے وچ، سر وی نیزے تے آوے سحر تھی ونڄے۔ ہنج کوں پپلی دی چنج تے نچاوے ایجھاں، ݙیکھ حیران سارا دہر تھی ونڄے۔ اوج اپݨے تخیل کوں ݙیوے اتی، صرف لمحے چ اسمان سر تھی ونڄے۔ دھاہیں آہیں دھرم دین دنیا دا جو رکھ نی سڳدا بھرم، اوندا ایمان نئیں۔ انس دی جیڑھا دولت توں محروم ہے، بس نرا جانور ہے او انسان نئیں۔ مشورہ عقل مندیں توں گھن ݙیکھ گھن، کیندے چہرے تے اعتبار ݙسدا کھڑے، کیندے چہرے تے کھل اے کیڑھے حال دی۔ ہول ݙسدا کھڑے، بار ݙسدا کھڑے، کیندے اکھیں دی شوخی ہے شکرے جتی۔ کون راتیں دا بیدار ݙسدا کھڑے، اپݨی حرمت دا احساس رکھدے کیڑھا۔ گل نظردا کھڑے، خار ݙسدا کھڑے، سوچ سوجھل سیاݨی دے مالک سبھے۔ اپݨے کیتے ہوئے وعدے پلیندے کھڑن، لاج رکھدے کھڑن، اڄ وی او عشق دی چپے چپے تے کربل سجیندے کھڑن۔ اوہو راکھا محبت دی راکھی دا ہے، اکھ لٹیجے نہ جیندی جگارے کنوں۔ رات جیندی پلنگیں دے ناویں ہووے، معافی منگدے ہیں ایجھیں دلارے کنوں۔ چندر او ہے جیڑھا آپ روشن ہووے، سوجھلا نہ گھنے کہیں ستارے کنوں۔ مصطفیٰ دی نہ صحبت چھڑیندا جے کر، نہ ہا جبریل چکدا نظارے کنوں۔ پل دے وچ ڳئے ٻجھارت دے وانگوں ٻجھا، جو ٻجھا نی ڳیا او ولی تھی ڳئے۔ کوئی صدیق تھئے، کوئی فاروق تھئے، کوئی غنی تھی ڳئے، کوئی علی تھی ڳئے۔ جیندے معصوم ٻالیں دی تریہہ ݙیکھ تے تڑف جاں ہن گھٹائیں مینہ وساوݨ کیتے۔ اوندے تقوے طہارت دا اے حال ہے، تسی دھرتی کوں آئے لہو پلاوݨ کیتے۔ اے جیݙا باوفا باوقار اے جتی، آپ تیار ہے سر کٹاوݨ کیتے۔ ڄاݨدا ہے جو تقدیر بے تاب ہے، میݙے انجام تے مسکراوݨ کیتے۔ کے جیݙے کرب وچ ہے او کمبر ݙسا، جیندا کنبے دا کنبا بلا وات ہے۔ عشق باہوش انصاف خاموش ہے۔ اللہ اللہ اے کیݙی سیاہ رات ہے، اللہ اللہ اے کیݙی سیاہ رات ہے۔